دلگوش، تران مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یقین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ گدان ٹی وی ءِ تران مراگش ءِ چاروکاں مئے پرمہریں سلام سر باتاں۔ شرفمنداں ہر جاگہ ءُ ہر کجا ات، شات ءُ گل بات ات۔ رمضان ءِ ماہ ایں، چوناہا ما درا یک مذہبی چاگردے ءِ تہا نشتگاں، بلے اسلامی ماہانی تہا گوشنت کہ رمضان درستاں چہ گیشتر ارزشت داریت اور ایش بابرکتیں ماہ ءِ تہا ہما عبادت کہ کنگ باں یا کہ ہما اسلامی قانون یا کہ لایاں ہر چیز کہ ایر کنگ بوتگاں، آیانی امپورٹنٹ یا ارزشت چہ ایدگہ ماہانی تہا چہ گیشتر اہم تریں۔ ایشی تہا یک چیزے ایش کہ قرآن اوں ہمے ماہ ءِ تہا اوں آہتہ نازل بوتہ انسان ءِ سرا یا انسان ءِ زندگی ءِ منشور ءُ دستور عمل ءُ یا رد ءُ بند دئیگ ءِ ہاترا۔ اور دومی یک ایش انت کہ یک رمضان ءِ کہ نام ءَ گرے گڑا روچگ ءِ اوں الم ءَ انسان ءِ یک پکچرے، فوٹوے، یک تصویرے مردم ءِ چمانی تہا کیت ایں۔ گڑا ہما روچگی ءِ جند آیا انسان ءَ را وتی جند ءِ سیلف کنٹرول یا وتارا دارگ ءِ یک وڑیں چیزے، ایشی اسلامی حوالے ءَ یا کہ دینی حوالے ءَ ثواباں چہ بغیر یا کہ ہمے رمضان ءِ ماہ ءِ یا رمضان ءِ ہما کرد یا ہما عمل کہ کجام آں یا کہ آیاناں گوں دنیائی نسبت ءَ چہ پیم ءَ ہما سنگ ءُ پارسنگ ءَ یا کہ شاہیم ءَ تور کناں اور ہمگرنچ کناں کہ آ چہ حد ءَ تک ضروری آں، روچگ ءِ جند چی یے، رمضان چی یے، مرچی ما ہمے بابت ءَ جہد کناں کہ ما وتی چاروک ءُ گوشداروکاں سرپدی بدیاں۔ مئے مروچی مہمان ہمے واجہ مولوی عبدالسلام عارف کہ آ گوستگیں مراگش ءَ آہتگ ءُ گوں آئی ما منتواراں کہ ہر وہد ءَ کہ ما گوشن ئے گڑا مارا وہد دنت ءُ کیت ایں۔ تو ما زانگ لوٹاں کہ اسلامی ماہانی تہا رمضان ءِ ماہ پرچا اہم ایں اور رمضان ءِ ماہ ءِ تہا کجام کاراں کہ آ آدگہ ماہانی تہا کننتش اور رمضان ءِ تہا آ کنگی نیاں اور ہمیشانی پابند کنگ ءِ وجہ چی آں اور اے گوں انسانی زندگی چطور چہ کساس ءَ ہمگرنچ آں۔ گڑا منتوار واجہ، سلام بات شمارا شہ گدان ٹی وی ءِ نیمگ ءَ چہ۔ ما وعلیکم السلام ورحمۃ اللہ۔ ما بندات کناں ہمے جستاں کہ ہمے گپاں کہ ما گوشگا اتاں کہ ما باز کہ چاراں کہ مئے مردم چونکہ گوستگیں مراگش ءِ تہ من تو گپ جت کہ ما بازیں چیزاں انچو بقول انگریزانی فالو کناں، رندگیری کناں، ریاں۔ نوں رمضان ءَ را انچو ایز اے رسمن، یک مذہبی رسمے ما سمجھگ ءُ کنگا یعنی انچو کہ عیداں کایاں، ایشاں ما انچو ایز اے مذہبی رسم ءُ کنگا انش۔ نوں پدا پمیشکا بازیں مئے چاگردانی تہا عید یا کہ مذہبی رسم مردم ءَ را بور گندگ ءَ کاینت ایں۔ نوں تو مئے چاروکاناں بنیادی حوالے ءَ سرپدی بدئے کہ رمضان ءِ ماہ ءِ وتی ارزشت اسلامی نقطہ نظر ءِ سرا چی ایں؟ پدا من تو روچگ اور ایدگہ چیزانی سرا گپ جناں۔ جی۔ تو الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. اول وا من سلام دیان و دلی مہر و محبت درانگاز کناں پہ وتی راج و قوم ءَ، پہ گدان ٹی وی ءِ کلیں چاروک و مڑاداریں گوشداروکیں برات و گوہاراں و پہ شما ہما مئے عزیزیں براتاں کہ اے گدان اش جتا و وتی راج ءَ آئی تہا جاگہ دئیگا ات۔ منت وار۔ اللہ رب العزت اے گدان ءَ چہ ہر پیمیں موسمی و چاگردی و زمانگی ہر آفتے و مصیبتے و مشکلے ءَ برکینت۔ آمین۔ تو واجہ رمضان المبارک ءِ اصل شرف کہ اللہ رب العزت ءَ آئی نصیب ءَ کرتا، اللہ رب العزت ءَ شرف وت ارشاد فرمائینتا کہ انزل فیہ القرآن، کہ رمضان ءِ اے اعزاز کہ رستگی قرآن ءِ برکت ءَ۔ قرآن ءِ برکت ءَ ایں، گڑا قرآن در اصل یک نظمے و یک قانونے، یک دود و رہبندے چہ اللہ ءِ طرف ءَ پہ اللہ ءِ مخلوق۔ و اے قرآن کریم انسان ءِ رہبر ہم ہستیں و انسان ءِ راہ ءِ چراغ ہم ہستیں۔ بلکہ چو ہم بگوشیں کہ انسان ءِ ہما راہ کہ آ اود روگی، آئی منزل ہم قرآن ہے۔ رمضان المبارک ءِ ہما عمل کہ اللہ رب العزت ءَ مسلمان ءِ واسطہ گیشینتگ انت، اصل اے درہ بندگی انت، عبادت انت و اللہ ءِ عبادت و بندگی۔ اے ہما کار انت کہ انسان بظاہر ہمے اندازہ کن کہ منا وہ کار گرگ بوگا انت۔ منا گوشنت نان مور، منا گوشنت آپ مور، منا گوشنت دروگ مبند، منا گوشنت غیبت مکن، منا گوشنت کہ یا چیزے کہ ترا اجازت نی مچارے، ہبرے کہ ترا اجازت نی مگوشے، ہبرے کہ ترا اجازت نی گوشی مدار۔ اے ہبر منا گوشنت چی معنی ایشی کہ ما ادا پائبند بو۔ در اصل لفظ تو گوشگ لوٹے کہ رمضان پہ زندگی ءِ تیار کنگ ءِ ہاترا یک ٹریننگ ءِ وڑیں جاہے کہ ٹریننگ ءِ ماہے؟ انچو گوش، انچو گوش۔ اے مرحلہ یاں کہ انسان گوزی تو آرا بندگی، انچو کہ عرض کو عبدیت یا عبادت و بندگی وقتی کہ آرا حکمہ دیاں۔ ادا نو مسئلہ ایشیں کہ انسان آرا اب بندگی بدل چے رسی۔ کاری و آر گرگ آیاں، بے شک آئی اختیارات پچ گرگ بوتگ، آئی دست و پاد بستگ انت۔ بلے نو سوال ایشیں کہ آرا بدل چے رسی؟ اے یک نقطے۔ و دومی خبر ایشیں کہ ہمے وسائل انت کہ انسان کار گیر تو اللہ بندگی تہا آیاں کارمرز کن، ہمے وسائل آیا انسان وتی انت یا ہمے وسائل ہم اللہ رب العزت ذاتا آرا داتگ؟ ہما کارگروکا کہ آرا پہ وتی بندگی کار گیر، اے وسائل ہم ہمائی داتگاں، اے کلیں اختیارات ہم ہمائی داتگاں، آرا کارے فرمایگائیں و پدا آرا اے ہم گوشی کہ تئی اے کار مفت نہ انت، ترا تئی ایشی بدل رسی، ترا ایشی اجر رسی۔ و ادا زندگی تہا انسان آرا یک دگہ عادتی ضرورت، یک دگہ ہیلے انسان ادا اوستی محتاج، وازمندگ کہ شریعت تہا آئی نام تقوی۔ و تقوی پہریزکار۔ جی، جی۔ پہریزکار معنی ہما ہبر کہ انسان وتی سرا زور و گرفتی۔ وتا وت ہما پیم استعمال و کارمرز کرت بکن کہ آ پیمیں استعمال بوگ و کارمرز بوگی ء آرا حکم دیگ بوتا و ہمائی برکتا اتن یک جاہے روت و سر بوت۔ چہ کہ اے رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان ہے، حفت الجنت بالمکارہ، جنت چپ و چاگرد کنگ بوتا ہنچین چیزانی تہا کہ دلا و نفسا و خیالا گران گوزن۔ بلے اشاں وقتی کہ انسان سرگوازین کن، دومی گڑا آئی گام و آئی قدم جنت شاہدر دپا۔ و ہمے پیم جہنم معاملہ، جہنم چیر دیگ بوتا ہنچین چیزانی چیرا و پشتا کہ آ چیز جذبناک انت، تپناک انت، جلوناک انت کہ انسان اگر آ چیزانی گورا دلگوش بکنت، توجہ بکنت و روگا شروع بکنت، خطر انت کہ چہ ہمودا جہنم تہا بکپیت۔ کہ ہما عمل کہ پہ انسانا نقصان انت، چہ آیاں آرا دور بوگے یک قسمے ہیلواری و ٹریننگ رسیت۔ و ہما عمل کہ آرا پہ اللہ رحمتاں نزدیک کا یا نزدیک کننت، پہ ہما عملاں انسان را ہم ہیلواری و جی۔ نوں رمضان ءِ، اے ہمے گپ ءِ سر کہ رمضان ءِ جند ءِ ماہ ءِ شرعی حوالے اور دنیائی حوالے سر کمو جست ما دیمتر کناں۔ نوں ما بنیادی چیزاں، بیسک حوالے ءَ کہ ہما کہ بنکیاں من کوشش کناں کہ ہمایاں ترا چہ در بہ براں۔ روچگ، مطلب رمضان کہ نام ءَ گرے گڑا روچگ کیت ایں، روچگ ءِ تہا پدا سحور ایں، روچگ ءِ تہا پدا شد لاپی ایں، روچگ ءِ تہا پدا افطاری ایں۔ نوں یکے وش کہ ہمے روچگ ءِ جند ءِ کنسپٹ چی ایں مذہب ءِ تہا؟ پرچا روچگ 12، پرچا کہ ہندوانی تہا اوں روچگ باں اور اے دگہ مذہبانی تہا باں، بلے آنی طریقہ دگراں، چیزے مطلب سبزی نہ وا، چیزے دگہ چیز نہ وا، لہتیں آپ وا، دگہ چیز فروٹ وا، دگہ چیز وا، بلے آنی چو اے وڑ نہ ایں۔ مسلمانانی اے روچگ، روچگ ءِ کنسپٹ جند چی ایں؟ اور روچگ ءِ تہا پدا ہمے شدلاپی اور سحور اور دبوج، ایشانی کنسپٹ چی آں؟ آیا ہمے وڑا کہ پردونگ ءَ ما پر بکناں، بننداں، فیس بک ءَ پوٹو بدیاں، یا کہ اے افطاری ایشان ہمسایگ و اے دگہ سحور ایشان کمو سرپد کن چاروکاں؟ اصل گپ ہمشی، بہترین، ماشاءاللہ، باز گچینی جستے و ہمے پیمیں خبر در اصل مقصد ہم رمضان المبارک ہے کہ حق انت کہ ہمے خبر و ہمے پیمیں خبر دیما آرگ۔ اول و اے گپ کن چون تو گوشگ ءَ ات کہ ہندو ہم روچگ باں و اے دگہ دین و قومانی تہ، اے و قرآن کریم ءِ وتی شاہدی انت۔ یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم۔ کتب یعنی فرض کنگ بوت شما سرا۔ چہ اللہ ءِ طرفا حکم، ہما حکم کہ دگہ مٹ و بدل نبی، ہما حکم نبشتہ کنگ و شما سرا برمشگ بوتہ کہ شمارا روچگ دارگی۔ و ایوکا شما نہ، گوستگیں امتاں، گوستگیں قوماں، گوستگیں راجانی تہا ہم اے چیز بوتا و آیان ہم اے حکم چہ اللہ ءِ طرفا بوتا کہ آ روچگ بدار۔ اے و بو روچگ ءِ جند۔ و دومی خبر، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم یک عجیب نکتہ فرمائے۔ آن حضرت صلی اللہ علیہ وسلم فرمانے کہ رمضان المبارک ماہ صبر و غمواری ماہ، یا من اے چیز گوشاں، صبر و مارشت ماہ، احساس ماہ۔ یک مردمے کہ شپ و روچ وارتگی و وپتا، برای چی فرق کن؟ کسے کہ شپ و روچ بغیر برنج و گوشت و وردنی چیزا و وش ورانی آئی دگی چیزے ندیستا، آ چون زان کہ یک شدے ہست، یک تنے ہست، یک تکلیف ہست۔ رمضان المبارک ماہ باز بہترین نکتہ ہیں۔ طبی نکتہ نظرا و آئی ءَ من نرواں کہ منی میدان نہ۔ اول ای گپ کہ انسان ءَ را وتی دارگ ءِ طاقت پیدا۔ مستریں خبر ہمیش کہ انسان ءَ را وتی سر ءَ گرفتی بہ بی، وتی مہار آئی دستا ہمے پیم بہ با کہ وتا ہر گورا کہ برگ لوٹی تو آئی روگ اودا فائدہ ہیں، ہما راہ پر آئی آسان بہ بی۔ اے یک گپ۔ و دومی خبر پدا آئی ایشی کہ انسان یک بشری چاگردی ءِ تہا نشتہ، یک ہنچیں چاگردی ءِ تہا نشتہ کہ آئی پیمیں دگہ انسان ہم ہمدا انت۔ و پدا اللہ ءِ فرمان و اللہ ءِ مرضی و اللہ ءِ حکم، اللہ ءِ طلب، اللہ ءِ تقاضا چہ بندے ہمش انت کہ اللہ بری مارا گوشی یا بنی آدم، او آدم ذات۔ برے اللہ رب العزت ذات مارا توار کن یا ایھا الانسان، برے اللہ رب العزت ذات مارا توار کن یا ایھا الناس، یعنی ادا کلیں بنی نوع انسان گپ۔ جی واجہ ببخش، من تئی گپ ءَ پدا کاٹ کو، من تئی گپ ءَ پدا کاٹ کو، من ترا ہمے گپ ءَ پدا کمو گیشینگ لوٹاں کہ اگاں ما رمضان ءِ جند ءِ سرا اگاں ما گپ کناں و منی خیال ءَ یک پوریں مراگشے رمضان ءِ جند ءِ سرا کم انت، یک دو باقاعدہ سیریزے بی کہ تو رمضان ءِ جند ءِ سرا گپ کنے۔ نوں ما صرف سے چیزانی سرا گپ کناں، سحور، دبوج اور شدلاپی، روچگی۔ انچو کہ من گو کہ رمضان ءِ کہ نام ءَ گراں گڑا روچگی ءِ یک کنسپٹ مردم ءِ ذہن ءَ کیت، یک پوٹوے ذہن ءَ کیت۔ نوں روچگی ءِ جند چی اے روچگی؟ آیا ہمے شدلاپی ایں روچگی یا چو کہ تو تقوی و پرہیزگاری گو، کجام حد ءَ تک اسلام ءِ تہا مردم، مردم سے مطلب تاجر، مردم سے مطلب ماسٹر، ماس، پس، جنین، زہگ، انسان، مسلمان، آ کہ مسلمان ہیں، ویسے ہر چیزے، آ کجام حد ءَ تک پابندی ایں، چہ حد ءَ تک روچگیں؟ جی، اصل گپ اش انت کہ روچگ ءِ اصل مقصد چہ اللہ ءِ نافرمانی ءِ عملاں وت ءَ دور دارگ۔ اللہ ءِ نافرمانی ءِ عملاں وت ءَ دور دارگ ءِ عمل، اے یک ہنچیں روچگے کہ مسلمان وتی عمر ءِ کلیں وقت و دماناں آئی تہا ہست۔ دومی گپ اش کپت وتا گژنگ و تنگ کنگ ءِ۔ وتا انسان تنگ و گژنگ بکنت، بلے آئی ہمراہی ءَ اے خبر ءِ خیال ءَ ہم بداریت کہ اگر آئی چہ حرامیں وردن ءَ، آئی چہ دروگ ءَ، چہ غیبت ءَ، چگل خوری و پلینڈی ءَ، مسلمان ءِ حق ءِ ضائع و تاوان کنگ ءَ، مسلمانانی و انسانیت ءِ، بنی نوع انسان ءِ بدواہی ءَ، اگر چہ اے کاراں آئی وتی دست نہ کشتا و آ روچگیں، گڑا آرا روچگ ءِ آ برکات و آ ہدف و آ نشانگ نہ رسیت۔ آئی فرض ادا بی۔ آئی روچگ ءِ مطلب، فرض ادا۔ انچوش کہ روچگ ءِ تہ لہتے چیزاں فرض کہ نماز ایں، گوشن کہ فرض کہ روچگ بوگ ءِ واسطہ اے چیزاں کہ تو گوشگ ءَ آیا ایش پہ شدلاپی ءِ روچگ ءِ مکمل بوگ ءِ واسطہ اے درہائیں چیز برابر اگاں ایشانی تہ یک و دو کم و بیشی بہ بی گڑا روچگی قبول نہ ایں۔ مثلاً یکے دروگ بندگ ءَ، یکے دگرے نقصانے دئیگ ءَ، دگہ یک تاجرے دگہ رنگے کنگ ءَ۔ بلے روچگ قبول بوگ ءِ شرط ءَ ادا درمیان ءَ ہچ میار انت۔ اللہ ءِ ذات عادل و مہربان ذات۔ اللہ رب العزت ءَ وتی بابت ءَ فرمان کرتہ کہ ان اللہ لا یظلم مثقال ذرہ۔ اللہ رب العزت کچ ترچکے ہم کسی ءِ سرا ظلم نہ کنت۔ جی ہو۔ اے انسان کہ روچگیں، دگرانی حق و حقوقاں ضائع کن، اللہ رب العزت ایشی اے روچگ بوگ ءِ حق ءَ ہم ضائع نہ کنت و ایشی سرا ناکارائی نہ کنت، بلے آ انسانانی کہ حق ءَ وارت و آیانی سرا ظلم کنت و آیانی سرا زندگی ءِ حد و حدود ءَ تنک کنت، آیانی حق ءَ ہم اللہ پاک سرا نہ بخشیت۔ آ گڑا اے پیم بزان کہ اے پیمیں مردمانی اعمال، اے پیمیں مردمانی کرتگیں کار آ دگرانی بہر و حصہ ءَ روان۔ و اگر آ مردم کہ آیانی عادت انت خلق خدا و بنی نوع انسان و امت خاص کہ مسلمانیں، آئی براتے، قومی، ہمساہگے، ہمراہے، آیانی بابت ءَ شریعت ءَ کہ چہ حق و حقوق و معاملہ گیشینتا و آیشانی رعایت ءَ نہ کن، یا وتی نیکیناں آیان ءَ دن قیامت ءِ روچا، یا آیانی گناہ وتی بڈا۔ یعنی اللہ ءِ دربار انچو کہ عرض کو ظلم نہیں۔ اللہ رب العزت قادریں ذات ہیں و آ بیرا گپت کن وتی ہم، وتی ہما بے وس و بزگیں بندگا ہم کہ مردم پر آئی حق و حقوق قائل نہ۔ ہر کس گوشی منا لٹ گون، منا گڑا خدا جست نہ کن، ما آزاد۔ یکی ہما، یکی ضعیف بوگ، یکی روچگ پروشگ۔ ہاں، جی، روچگ ضعیف۔ روچگ نہ پروشی، روچگ ضعیف بی، روچگ آئی مثال، مثلاً رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کن کہ روچگ یک اسپرے، الصوم جنة لمن لم يخرقها۔ کہ روچگ یک اسپرے، بلے پہ ہما مردماں کہ آرا مدری۔ یا فرض کن مردم آرا چھتری گوں۔ اور بوگا ہے، بلے 10 جاگہ درتگی۔ وتی سرے داری۔ گڑا اے چھتر آپ ہم کہ حقیں آرا فائدہ نہ دا۔ بلے خیر، چھتری و ہستیں پرے۔ ہمے پیما، اے پیمیں مردمے اے روچگ یک عملے کہ آئی کرتا، اے عمل آئی نیکینانی تہا نویسگ بی و آ بدیں عمل ہم آئی بدینانی تہا نویسگ بی۔ روچگی فرض کن بیماری ءِ حالت ءَ یک و دو چیزاں کہ مئے مردم کنفیوز باں، اکثر پریشان آں، مئے اکثر وتی ماس ءِ زی بوتگاں، مزنیں عمرےگاں، آ بیماراں، مطلب آں ضرورت یک روچگ بوت، یک ضرورت ہے کہ ڈاکٹراں بھی گوشتگاں کہ شما مطلب روچگ مدارے، آیانی صحت ءِ سرا ہم اثر کپتا، یا کہ کجام حد تک روچگ پروشی اور کجام حد تک بیماری ءِ حالت ءَ مذہبی حوالے، شرعی حوالے شما چے گوشے کہ ایج ءِ حوالے ءَ اے چنچو حد تک گنجائش ہست ایں آرا؟ اللہ رب العزت ءَ اے چیز ءَ را ہم گیشینتہ گوشت، فمن كان منكم مريضا أو على سفر، کسے کہ بیمار و ناسلامت انت یا راہے ءَ، دوریں راہے، دوریں سفرے ءَ، روچگ ءَ داشت نہ کن، زانت کہ اگر روچگ بداری تکلیف بی، گڑا آرا اے روچگ ورگ اجازت انت۔ پدا رندا کہ وتی جاہ سر بی رمضان ء رند، کہ پدا وقتی کہ اللہ پاک آرا صحت و سلامتی دا، ہما وقت ء گڑا پدا اشانی بدل ء بدار۔ بلے ہم ہنچو تو عرض کو کہ شمے پیریں مات انت و ناکو، بلو، پیر وغیرہ، ہما کہ آ وتی عمر ء یک ہنچیں جاگہے ء آہتا و سر انت کہ نوں روچ پہ روچ آیانی نزوری و آیانی کلیں جسم و جان ء کوتاہی ء و کمزور بوگ ء امکان گنجائش گیشتر انت۔ و ڈاکٹر، طبیب آیانا روچگ ء مشورہ نہ دیاں، گڑا پہ آ مردماں اے گنجائش ہست انت کہ آ سنت مہ کناں، آ روچگ مہ دار۔ آ وتی اے روچگ ء وراں، اگر اللہ رب العزت آیانا صحتی و سلامتی و طاقتی رمضان المبارک ء رند کپ کپ ء چنڈ چنڈ ء دارانی بکنن۔ مثلاً وقتی کہ انچیں سردی ء موسمے آہ درمیان ء روچ سک مزن و کسان نہ بوتاں و گرمی ء چیزے ء سکیں شدتی نہ بوت۔ مثلاً داشتے یک روچے، پد دو روچ نہ داشتے، پدا یک روچے داشتے، پدا دگہ روچے نہ داشتے۔ ہمے پیما اگر داشتے کرتن، داشتے شکر۔ اگر چہ اشاں ہم ہچ نہ بوت و ہمے درمیان ء اللہ رب العزت ء وتی قضا و قدر ء فیصلہ کرت، گڑا اے پیمیں مردمانی وارث ذمہ دار انت کہ آیانی روچگ ء فدیہ بہ بیت۔ و فدیہ ہر یک روچگے یک سر سال۔ چہ ایشی اللہ رب العزت آیانا جست ہم نہ کنت، آ پرے عمل ء گناہگار ہم نہ بنت، آیانی اجر ہم اللہ ء دربار ء کم۔ ما کایاں اے سرسا ء بابت ء کہ سرسا آیا ایشی بھی ہم کانسپٹ ء جندا بگوش اور یک مردمے ء را چنچو گوں وہد ء مطابق ء زر ء ہم معیار برز و جہل بیت ہیں، یہ چیزانی ہما چوش آمدنی ء کہ انکم ء تہ ہم فرق کیت ہیں۔ تو گڑا ہما سرسا ء جند یک مردمے ء را چیکا دئیگی ہیں اور اگاں یک مردمے فرض کن اے سرسا ء مداں، گڑا آئی مطلب نقصانات چی آں؟ اصلا انچو کہ اندے ما ابتداء عرض کو کہ اے مبارکیں ماہ مارشت و غمواری ماہ انت۔ پمیشا ادا اللہ رب العزت ء پہ ہر کس و ناکس ء اے سرسا ء قانون اشتا۔ پہ ایشی واسطہ مزنیں مال و دولتے و صاحب نصاب بوگی ضرورت نہ انت۔ ایشی واسطہ ہرا اے سرسایا آ باید بدا۔ و ایشی عجیب ہے، یک عدل و انصاف نظام شریعت قائم کرتا۔ و الحمدللہ اے دین آسانی، ولقد یسرنا القرآن، قرآن کریم تہا ہستیں، اللہ فرمان کن کہ ما قرآن آسان کرتا، یعنی آسان پہ وانگ، پہ زانگ و پہ عمل کنگ، پہ تمام چیزاں۔ آئی ترتیب اے پیم ایر کنگ بی کہ بنیادی طورا میں فقہ حنفی مطابق 2 کیلو گلہی دان۔ آ دگہ زر جہل و برز بی، کم و گیش بی، پشت و دیم بی۔ اے یکے۔ اور اگر کسی دانے بدلا جوے دان داں، خرماگ داں۔ یا ما موجودہ وہد ہستیں دور ء دانے قیمت زر ہرچی کس کہ بی۔ نو ادا اے گوشگا تو، مثلاً خرماگی دا دیگ لوٹے، کشمشی دیگ لوٹے، یا آئینی قیمتی دیگ لوٹے۔ ہنو تو تعجب کنے کہ 2 کیلو دان، اگر 2 کیلو دان نہ دے، خرما دیگ لوٹی کسی گڑا 4 کیلو خرما۔ درمیانہ یعنی قیمت۔ مطلب وہد زر معیار ہما دانے میں چنی جنس قیمت سرا۔ ہاں۔ سرسا دئیگی کہ را مئے باز استاں چو خاطرداری سرا فرض کن ما دئین نش، ہما کے حقدار ہیں، کجام مردم حقدار ہیں کہ تو آر بدیش۔ مدرسیاں باز داں، باز ملایاں داں، باز انچوش وتی فیملی ہے۔ البتہ ہر پیمیں صدقہ، ہر پیمیں خیراتے، صدقہ در اصل یعنی ہما مالی خیرات و چیزے کہ اللہ رب العزت سرا یقین باور کنگے سرا مردم دا۔ ایشرا کل انان صدقہ گوشن، چہ زکات تنکہ سرسا تنکہ آدگہ عام خیرات وغیرہ کہ ما کنیں۔ اشی بگوشاں کہ ہر پیمیں صدقہ اولی حقدار، اولی حقدار۔ زر باز با۔ آئی اولی حقدار مردمے وتی خاندان غریب مردم، وتی جندے کٹمے۔ جی، جی۔ مردمے برات بوت، برازہتی بوتن، ترو ناکوئی بوتن، ترو زہت و ناکو زہتی بوتن۔ اولی حقدار ہمیں مردم۔ و یک نکتہ اے ہم زانگ لوٹیت کہ مردم وتی پت و وتی چک و اولاداں، وتی نماسگاں، وتی کڑاسگاں، وتی پیرکا، وتی بن پیرکا اگر کسے زندگی، اشان ہم زکات و صدقہ دات نہ کن۔ چیا کہ اے انسان مال مالک، مال تہا اشان اللہ پاک چیز دار۔ باقی برات بو، برازہت بو، گوہارزہت بو، اگر غریباں، اگر تنگ دستاں، اول حقدار ہمشاں و دومی حقدار درجہ ین، دومی درجہ ثانوی حیثیتی کہ ما دیں، گڑا وتی غریبیں ہمساہگ انت۔ ہما مردم کہ لوگی مئے لوگے، لوگی مئے لوگے چوڑی انت۔ اے چہ اشی و رند گڑا ہر پیمیں غریبے کہ مردم را آئی سرا باور، گڑا وتی اے زکات یا صدقہ فطرہ ہمودا بدے۔ باقی پش کپت مسجد امام، خطیب، ملا، مدرس، ایدگہ آدگہ، اے بطور معاوضہ آئین دیگی نہ۔ تنخواہ بدلا، آئی اے محنت بدلا کہ اودا مئے لوگا نندی تو مئے میتگا نندی تو پہ ما بانگ و نماز دن، پہ ما مئے چکان وانینی۔ اے چیز آئی اے عمل بدل جاگہ دیگ جائز نہ انت۔ اگر غریبے آرا اے چیزانی دیگ ہم جائز انت، و اگر اللہ پاک آرا ہم مالدار کرتا و ہستی خدا داتا، گڑا پہ آئی آ صورت ہم جائز انت۔ ہر مذہبی بوتا یا کہ فلسفے بوتا، 50 سال چہ بعد یا کہ کمو اپڈیٹ بوان بوتا، پرچہ نشتگیں مردمانی زندگی بدل بوان بوتا۔ نی یک زمانے تو نشتگے فرض کن، دبوجے، دبوجے جندے وتی کہ تو فرض کن وت نشتگے، آیا گسا کنگی ایں، گوں ہمسایگاں کنگی ایں یا کہ ساری ءَ دگرے حال دئیگی کئیگی، ایشی کانسپٹ چی ایں دبوجے جندے کہ انو کہ فرض کن بوگا ایں؟ اصلا ایش کہ ای اللہ رب العزت ءِ قانون ءِ حکم ءِ پورا کنگ ءِ یک پیش دارگی اللہ ءِ دربار۔ تو منا حکم دا کہ من ور، من نہ وارت۔ جی۔ گژنگ اتوں آپ نہ وا، گژنگ اتوں نان نہ وا، شریں چیز بھی نہ وا، شریں۔ او تئی حکم پورا کو۔ نوں تو منا گوشتہ روچگا بدار تانکہ شپ بہ بیت۔ و گوں روچے برکت بوگ و مغرب بوگا روچ خلاص، شپ شروع۔ شپ کہ شروع یا رب العالمین من تئی کار پورا کو، نوں من وراں، بسم اللہ۔ مردمے کہ میتگے تہا نشتہ، ایوک نہ انت۔ میتگ ءِ مردم آ کہ کسے نشتگاں، آرا ایوکا وتی چارگ نہ لوٹی کہ من، منی لوگ چک منی مردم ما چون دپوش کناں۔ اول اول آرا اے خیال دارگی انت کہ منی کش گورے مردمانی دبوجی توان و قوت چینکدر انت، آ وتی پرزونگ ءِ سرا چے و چے آورت کنت۔ گڑا اے ہم کوشش بکنت کہ چہ آیاں دیما مگوزیت تاکہ چہ آیاں کسی ءِ دل چلی مہ بیت۔ دبوج کنائینگ، دبوج کنائینگ چنچو ثواب ایں، فرض کن دئیگ۔ ہمیں قدر کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مارا ترغیب دا کہ اگر تو کسی آرا دبوج دات، انو تئی وس چینکدر تو ہمیں قدر پرزونگی تو نہ بو۔ دو دانہ کہربائی ہرما فرض کن، پنجگوری عزیز و دوستان، یہ بیگم جنگی یا یہ بمپشت و سراوان و زامران مزاتی۔ دو دانہ ہرما، یک ٹلوے آپ، یک گٹی و گلمبی شیر اگر گوں تو بوتا تو ہمیں داتا، ہمیں اجر چینکدریں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کا کہ اللہ رب العزت پمشی ترا یک مکمل روچگی ثواب دنت۔ پہ یک مسلمانی دبوج کنائینگا یک مکمل روچگی جدائیں ثواب دنت۔ پمشا مردم باید انت کہ وتی نظام ہمے پیم جوڑ کتا کہ اگر وسپیت اندازہ، گڑا مرچی دورا الحمدللہ ہر چیز اللہ پاک آسان کرتا۔ کیلنڈر ہوتا کوئی نہیں۔ درست، ہو۔ آرا وتی کرا بداری۔ تو ہما ٹیمبا وتی الارمے چیزے تیار بکن، نیم ساعت، ساعتی چنکہ کہ آرا ورگے واسطہ ضرورت ہے، ہما مطابقا وتی پاد بیئے، آپے بوا، دو رکعت نفلی وانگ کوشش بکن، دو چار آیتی تلاوت سعادت حاصل مطلب بکن۔ لازم ہے کہ سحور بکن؟ سحور کنگ لازم، مطلب فرض یا واجب گوشت نہ کنے، ہاں۔ بلے سحور نہ کنگ شر نہیں، شریعت آئی نہ کنگ شر نہیں۔ کنگ ترغیب داتا۔ و سحور عمل وت یک عبادتی و یک سابقہ خیری کہ انسانی حاصل۔ اچھا، تراویح یک گپے ما منصور میں جستر کہ من ترا کو کہ تراویح باز گوشی ہشتاں، باز گوشی بیستاں، چو ما کمو گوش داشتہ، مطلب ذاکر نائک ہوں گوش داشتہ، جاوید حامد غامدی ہوں گوش داشتہ۔ ہر یک کہ تراویح حوالے ءَ چو جتا جتائیں تیوری پیش کنگا ایں۔ ایشرا شما چی گوشے؟ ایشرا کہ بغیر تراویح ءَ روچگی قبول نبی یا کہ قبول نبی، پدا ما گپیں۔ مسئلہ اشی کہ چندے اسکالر کہ آیانی علم و آیانی عمل و آیانی تحقیق شریعت دائرہ تہا ممکن ہے چیقدر کہ فقہ، مسلمیں چار فقہ کہ ما شما دنیا تہا اشکنیں و گندیں، تو کہ مالکی و حنفی و شافعی و حنبلی، بعضی اسکالر ہنچیں ہستاں کہ آیانی تحقیق و ریسرچ ہمیں حدود تہا ہیں۔ ادا فقط ما ہمیں گوشگ کہ تراویح یک اضافی عملی، اضافی فرصتی، موقعی کہ اللہ رب العزت روچگ دار را داتا۔ اے ہبر ہم ترا بگوشاں کہ تراویح ءَ را یا بقول میں شمے دیہاتی بلوچانی تراویح ءَ را گوں روچگ ءَ کار نی، یک جدائیں عمل۔ اے منی وتی شپ ءِ عمل انت، روچگ نہ، روچ ءِ عمل۔ مطلب، اے مئے ذہن ءَ تو ہمے ایر ہیں کہ تو اگاں تراویح نہ کو، من دوشی تراویح نہ کرتا، پمیشکا من روچگ نہ بیں کہ من دوشی تراویح نہ کرتا۔ اے حد تک ہست نا؟ اے غلطیں تصورے۔ روچگ جدائیں عملے و تراویح جدائیں عملے۔ رمضان المبارک ہما مبارک ماہ کہ ایشی ہمیں تسبیح و تہلیلی کہ ما گوشیں، سبحان اللہ، الحمدللہ وغیرہ، ہمیں ہر یک چیز جدائیں عملے۔ یک درود ما وانیں، قرآن آیتی تلاوت کریں۔ تراویح جاہی کہ خبر کہتے، آ ای مبارکیں لمحیانی یک اضافی عطیہ اچ اللہ رب العزت دیتا۔ چیا کہ یک رکعتی تئی روت پہ 70۔ ہمیں یک چیزاں، رکعتی، ہاں۔ یک رکعتی تراویح تئی رمضان المبارک ءَ، تئی غیر رمضانی عملانی نماز و نفلانی تہا 70 ءِ مقابلہ ءَ کن، بلکہ اے پیم بگو شرتریں کہ تئی اے ماہ ءِ نفلی نماز تئی ایدگہ ماہانی وقتانی فرضی نماز ءِ برابری ءَ کن پہ اجر و ثواب۔ نو آنگو تئی مرضی کہ ہشت کنے یا 20 کنے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے تراویح ءَ را اے خاطر مستقل و مسلسل نہ کرتا تاکہ امت سر گران مگوزی۔ مبی ہو۔ مسافر ہست، کمزور ہست، راہگوز ہست۔ نو مولوی صاحب، تئی گپ سک وشاں، دل گوشی باز گپ کاں، بلے ہمے وہد پاس ہمدا آسر بی، بلے من ترا آخرا یک جستے کناں کہ تو اے من ہمے گپ ءَ تو گوشگا ات کہ تو اسلام یک ایشے کہ بابرکتیں ماہے، دومی تو اے گپ ءَ تو گوشگا ات کہ اسلام، بزاں روچگی اور اسلام یک ہنچیں ماہے کہ ایش طرف وتی آؤکیں زندگی ءِ ہاترا ٹرینڈ کن کہ تو وترا چون دارے، کنٹرول کنے، تو وتی عقیدہ ءَ چون کنے، ترا مطلب تئی جسمانی اور تئی روحانی تو بزاں گیرج ءَ یک ماہے ءَ تو اے گوشگا ئے۔ بلے ایشی ءَ چہ باوجود ما انگت ءَ گنداں کہ ما خودکشی ءِ نیمگ ءَ رہگا ایں، ما فرسٹریشن ءِ نیمگ ءَ رہگا ایں، ما سماج برباد آں، مئے مسجد مطلب اگاں آ نمازاں آ وڑا بوگ ءَ نہ آں، گڑا ایشی وجہ چی ایں؟ آیا اے روچگی ءَ را ما ہما کرائٹیریا پورا کنگ ءَ نہ آں، مئے عبادتانی کرائٹیریا پورا کنگ ءَ نہ آں، پمیشکا مئے دعا یا چیزاں قبول نہ باں؟ بالکل، یہ حقیقتیں خبر ہمشیں۔ آئی تو بل، انو ما اگر وتی چاگرد ءِ تہا، کلمہ گوئیں چاگرد ءِ تہا، ہما کہ وت وترا مسلمان گوشیت اور حاضر نہ ہیں کہ آ اے خبر قبول بکن کہ من مسلمان نہ ہوں یا نعوذ باللہ اسلام ءِ حوالے ءَ منی عمل کمزوراں یا منی عقیدہ کمزوریں، گواہی نماز نہ کن، روچگ نہ داری، حرام وا، ہر پیمیں گندگی پلیتی ءِ تہا کپتا، بلے ہمے قائل انت کہ منی تہا یک گوچی خرابی نہیں۔ گڑا ادا زانگ لوٹی کہ اصلا مردمانا دین ءِ بابتا انقدر علم و معلومات کہ بوگ لوٹی نیستش۔ چیزے کہ مردم ءَ را اہمیت ءَ معلوم نہیں، نزانتی، ہمیں قدر آرا اگنور کن، آرا ڈالچار کن، آرا نظر انداز کن۔ و چیزے کہ چی قدر پہ انسان ءَ مہم ہے، ہما اندازہ پرائی شپتگی جنت و وابا وتی بارت و وتی، مثلاً یک مردے، یک شبانگے، آئی بزے زیت، آئی میشے زیت، گوہی گوربام وقت بہ بی، ہما ٹیم با ہم پہ ہمے یکیں بزے ہمے کلو ءَ، پہ ہمے شنکک ءَ، پہ ہمے گورگک ءَ وتی واب ءَ خراب کن، پاد کے زوریت ءَ، میچینیت ءَ، داریت ءَ، انچیں جاہے محفوظیں ایر کن کہ تولگے روباہے مہ وارت ءَ، گرمی سردی مہ کشیت ءَ۔ چیا کہ اہمیت ءَ زانت۔ آئی مقابلہ ءَ بانگ ءِ توار ءَ اشکن، بلے اے نہ گوشی کہ حی علی الصلاۃ، من مسجد ءِ طرف ءَ توار کنگ ءَ، من ادا ہم برواں۔ شپ ءَ تیوگیں وتی چار بزے و میشے پانگیں، بلے 10 منٹ ءِ واسطہ، وتی جمعہ نماز ءِ واسطہ نہ روتیں، مسیت ءَ وتا حاضر نہ کن۔ یعنی اے عمل انت کہ ما چہ دینا دوریں، چہ بے علمی ءِ وجہ ءَ ہستیں کہ انقدر معلومات ءِ ذرائع کہ ہنو ہست پیشہ نہ بوتا، لیکن انقدر بے عملی کہ ہنو ہست آ ہم پیشہ نہ بوتا۔ جی ہو۔ پہ ہمے خاطر ایشی حل ہمیش منی عزیزیں واجہ و براتاں، شمئے ذریعہ ءَ ما وتی راج و قوم ءَ گوشاں، اے راج و قوم ءِ ذمہ واران ءَ گوشاں، ایشی حل و ایشی علاج ہمیش انت کہ ما اللہ ءِ طرف ءَ مردمانی توار پر جنگ ءِ جہد ءَ کمی تیزتر و گیشتر و پراہتر بکنیں، تاکہ اللہ ءِ بندہ بیاین، مردمانی گورا وقت بکشیں، برویں، گوں آیاں اللہ و اللہ ءِ رسول ءِ خبراں بکنیں، گوں آیاں دوستی قائم بکنیں، گوں مردماں اللہ ءِ رضا ءِ خاطرا مہر و محبت ءِ وتی یک سیادی ءِ، دوستی ءِ یک سادے محکمیں جوڑ بکنیں و ہمیشی را سبب جوڑ بکنیں تاکہ مردم اللہ ءِ طرف ءَ بیاین، اعمال ءِ طرف ءَ بیاین، ایمانش محکم ببی۔ گڑا ہما چیز کہ شما فرمائش کو خود اللہ میاری چہ خودکشی ءَ، چہ ذہنی پریشانی ءَ، چہ اے معاملات ءَ، گڑا اے چاگرد رکھ۔ اگر نہ، اے پیم رو پہ روچ اے پیمیں علت گیشتر۔ جی شرفمندیں چاروکاں، شما اشکنگ ءَ اتت کہ واجہ مولوی عبدالسلام عارف بلوچ کہ رمضان ءِ بابت ءَ و روچگی ءِ بابت ءَ بازیں چیزاناں شرعی اور دینی حوالہ ءَ مارا سرپدی دئیگ ءَ ات اور شمارا سر کنگ ءَ ات۔ گوں مروچیگیں ہمے دانک ءَ مئے دیوان ءِ وہد ءُ پاس آسر بیتیں، تاکہ دیمے مراگش ءَ ما عہد کتگ کہ گوں دیمے مراگش ءَ گوں دیمے سرحال ءَ تک ءَ زندمان شمئے وش بات۔